سامعین اگرامی قدر بلا تاخیر قبلا شاہ صاحب کے حکم پہ دو منٹ کی حاضری پیش کریں گے بھائی نصیر قادری صاحب آپ سے ملت میں سو آپ تشریف لائیں لجپال آقا کی بارگاہ میں اپنی حاضری پہ تمامی حباب سرکار کے بارگاہ میں جھوم جھوم کر درود پاک پیش کیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم عليك يا حبيب اللہ مولا حسین کی شان میں انشاءاللہ دو اشعار پیش کر کے حاضری کو کمپلیٹ کرتا ہوں لٹا کے اپنا گھر کیتا لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد میں چاہنا سارے پڑھو حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد لٹا کے اپنا گھر کیتا لٹا کے اپنا گھر کیتا لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد پڑھا کے کلمہ حق دا کیتا دین نو آزاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد اذان وچ نماز وچ سجود وچ حسین اذان وچ نماز سجود وچ حسین تاریخ وچ حدیث وچ قرآن وچ حسین حدیث وچ تاریخ وچ قرآن وچ حسین مخالفت کرے جڑا مخالفت کرے جڑا مخالفت کرے جڑا مخالفت کرے جڑا یزید دی اولاد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد لٹا کے اپنا گھر کیتا لٹا کے اپنا گھر کیتا خدا دا گھر آباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزید اپنی زندگی نو شرمناک کر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا حسین نال لڑ کے اپنی موت آپ مر گیا یزید کل بھی مردہ سی یزید کل بھی مردہ سی یزید کل بھی مردہ سی تے اج بھی مردہ باد حسین زندہ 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 باد